بس خیر رب اللہ در خانہ نہ مانی بس مکھنا چارا میرے بے پانچ اس پاس دے زرب کا سٹے تلا تل دے تل دے مون کا ایک نہیں وسائی چھنو ہم نے رکھا بیچے بیچے بھی آگنے نا اس تی ایک کنال زمین ہے تو اے ایسا کھا گئے بیچے مو کو اس تی بڑے باجی نا کاک پالیا ترکھان ہے مر سا ہونے شروع کا مار گیا تو ترکھان آئے اس آدھی دا پہ گنگیاں گلن کر خالق آیا عزیز آیا رسل آیا ترین پاروں تو بس یہ تھا کہ باجی نا وہ کہیں تھی تو رہے سارے کپاہ بڑے باجی یہ تھا میں کیا یہ زمین دیا نہ کرو بس اسی میں بشیر آسے خدا سارے آسے یوسف آسے نہ دیں اکھنا کپن دیو کپ کہنے کے رٹ کے جا بس نکڑے باجی نہیں سون کے نکڑے اللہ بخش نکڑے آخنے نے کیا مڑی گل سنو آدھے کو کیا پتہ ہے تو اس کے دادی کو پتہ ہے تو مک پتہ ہے مڑے انگوٹ چے تھے گئے ٹنگا پاجیاں پیسے اس آتے یہ اکھ مسیتیاں چاہتا یہ اکھونا پیٹی دیتی دے کے اتو ایسا کپا لیا ہے بند بس ہے بھائی ہے ایسا کہ اتو کول کڈی لسے در کھانے آخر مڑی ایسا کیا کڈی چاہتا کول پار چو اتو بس ادھر آ تھپ دے ویسے آخر کہ آخر بند بےمانگی کی یہ بھی بند باسے کپال چھڑی گرمدینے کی کپا کی ہے ایس تھی ہے ایسا آپ کھنی ہے ایسا کن دیتی ہے ہر کس نہ چھوڑی نہ چھوڑی باپ چلو نہ چل رگڑ دے رہے تالیاں مزہ آخر آسیا میں آخر تسان کی زلالت تسان کی پیٹی تھی میرے پہ پانی دیتی مگر چیک کنال بھی نہیں ہے یعنی کہ ایک کنال ہے اچھا اسی کے بدلے پرار یوسف آگنا سنالا کا عبادت ہے پچھا اس کو دیتی ڈیری چھوڑ دیتی ہے پچھا ماشا کر رہا تو دے سب جہرا پڑ لگا چلو اصل ہے ادھر ہوئی ادھر دس مرنے کدے بعد ہوئی پچھا یہ اتو پرا ہی ملی آسی ترا اسی ہوا سی اس پر ایک ترکھانا رپڑ ہے اس ویلے بننے والے آخنے ترکھان رپڑ کر دیں پچھا بند بس ہے میں کپال چھوڑیا تو بس یہ جا سمجھ اس چھوڑا اتنے بٹنگی ہوں اتنے بٹنگی ہوں اس وہ بٹنگی اصل کپ چھڑیا سی بس ایک کنال ایک کنال اس یہ بتری کنال پانچ مر لیا سی اس بغیر شاید پیچھے پتہ نہیں یہ بھی نال آ گیا کتنی سی کاغذ ہی نہیں ڈٹ اس کا کیا خسرا نمبر ہے اس کا خسرا نمبر کی ہے کیا پتا تو بس پوچھی نا تو خسرے نمبر کی ضرورت ہی نہیں تو بڑی آخی آل اسلام سے تلا جڑا رکبہ اس کو دیکھ مقبوضہ آل اسلام ہے اس سے ادھر پہ دیا چھتری کنال اس سے پیچھے پہ دیا گیارہ کنال غیر نالا اس تلے پہ دیا بتری کنال پانچ مر لیں اس پہ دو نمبر ہوئے دیں ایک نو کنال ہے نہ ایک پانچ کنال ہے ایک ستائی کنال ہے یہ دو نمبر ہوئے دیں اس سے ہے اصلی ایک ہی ہے کیا ہے اصلی یہ ہے جمع بند ایک ہے مثلا اتوں تلے یہ آ کے ایک ہے اس کا اس کی پرچی اصل نہ ماریا سو دیں اصل نہیں پیچھے ماریا چوٹ کے پیچھے لگا تھا سائیں آجی لگا فرمٹا کو کہ مڑا باغ چاہ کے تو تم مقامی کر کے تلا دے میں اتنا بستا بس پٹواری آیا اسے گراج ماں چوت کر دے نہیں بس آیا وہ مک سائیں دی زمین دار آیا جیتے جی دے میں تارا اس راہ چھوڑیا اتنے آ کے دیکھتا دیکھتا پلے رکا دیکھتا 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 مکے پھر دیکھتا دیکھتا اتنے آخنا مک اس کی زمین دار میں یہ نہ دیکھتا تھی مکے آخنا یہ کھوتے تھا ملا فلن مک زمین تو سی آخن گا آخ اس سے نہیں آخیا اس سے کاغذ نہیں بنتے یہ لکھا مطلب وغیرہ یہ الگ خود کاچ یہ خود کا یہ نم یہ نقدی اسباب پرتا دے نقدی اسباب پرتے ان کو ہے البا یہ نقدی کاچ ہے یہ ان کو نہیں ہے ملکیت نہیں ہے اور پھر اس کو آخنا تو جڑا یہ مک دست ہوئے جڑا یہ جس کا کہ لڑی کول پرلے پلی خود ہی جائے یا 1899 خسرا نمبر ہے 1899 1896 97 98 غلام علی کاکے دی ہے 1800 1900 جڑی ہے اتنے بشیر کو بھی بیچی ہے غلام مصطفیٰ کا کہنا 1900 وہ خسرا نمبر 1900 ہے 1899 خسرا نمبر نکل دیا عزیز کا کہ دیکھو لو کہن کے اتنا جلتا ہے یہ راہ پہاڑ نہیں بڑا اتنا کہیں اے راہ ہے راہ نکلتا ہے 15 فٹ تے قریب قریب مگر تم اداسی جڑا پار بیسا کو سیلاں کو جڑی ہے پلے تو ہوندیاں سی کڑیاں عزیز کا کہ کول اس پلے جڑی جا ہے ایک اس کھاتے بچ ہے اج تک یل کی ہیں یہ کھاتے جڑی ہے ہن وہ پتہ مک نہیں ہوں اصلی جڑا بڑا نمبر ہے بڑا نمبر جڑا زمین دے بڑا نمبر جس کی تقسیم پنج ایسی سمجھو وہ ہے 70 کنال یہ ہوں دیکھا کدے آدمی وہ کٹا لیا وہ نقشہ 70 کنال بچ ہے اصل کو 14 کنال اس سے بجائے اصل کو 12 36 تروں بلن 12 36 انہوں کو 1700 اسی 6 کنال زمین را لیں
ਉਹ ਪਿੱਟੀ ਆ ਬੜੇ ਆਖ ਤਿਆ ਸੀ ਅਸਾਂ ਛੇ ਗੁਣਾ ਪਿੱਛੇ ਉਹਨਾਂ ਦਬ ਕੀਤੀ ਦਬ ਕੀਤੀ ਇਹ ਦਬੀ ਮਾਨ ਤੂੰ ਮੌਲਵੀ ਸੈਦਾ ਹੁੰਦਾ ਦੀ ਹਾਂ ਇਸੀ ਪੜਦਾਦੇ ਦੀ ਹਾਂ ਉਹੀ ਆ ਦਾਦੇ ਤੁਸ ਤੇ ਦਾਦੇ ਦੀ ਦਾਦੇ ਜੀ ਉਸ ਵਿੱਚ ਪਿੱਛੇ ਇਹ ਹੋਇਆ ਤੇ ਉਹ ਮੁਕੱਦਮਾ ਵੀ ਉਸੇ ਤੋਂ ਆਇਆ ਚੁਣੀ ਜਿਹਾ ਨਾਲ ਫਕੀਰਨੇ ਨਾਲ ਉਹ 36-70 ਗੁਣਾਲ ਹੈ ਜਿਹੜੀ ਉਸ ਬਾਅਦ ਹੈ ਉਤਲੀ 11 ਗੁਣਾ ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਬੰਜਰ ਕਿੰਨਾ ਫਿਰ ਹੁੰਦੀ ਕੋਈ ਹੈ ਪਰ ਇਹ ਮੁੱਝ ਸਾਰੇ ਰੁਕਮੇ ਨੇ ਉਸ ਦਾ ਮੁੱਖ ਨਹੀਂ ਪਤਾ ਅਲਬਤਾ ਉਸ ਉਹਨਾਂ ਦਾ 6 ਗੁਣਾ ਆਦਮੀ ਹੈ ਇਹ ਗੋਲ ਖਾਤਾ ਹੁਣ ਮਤ ਪਟਵਾਰੀ ਜਾਂਦਾ ਮਤ ਕੋਈ ਆਣਦਾ ਇਹ ਸਾਰਾ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਉਸ ਵਿੱਚ ਅਸਤੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਅਸਾਂ ਕੋਲ ਥੋੜ੍ਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਜਿਹੜੀ 12.5 ਗੁਣਾਲ ਹੋਣੀ ਚਾਹੀਏ ਇਹ ਖਾਤਾ ਵਿਚਕਾਰਲਾ ਇਹ ਨਹੀਂ ਸਾਡਾ 12 ਅੱਛਾ ਅਸਾਂ ਕੋਲ 4 ਗੁਣਾਲ ਸੀ ਉੱਤੇ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਕੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਨਾ ਇਹ ਨਹੀਂ ਇਤਨੀ ਇਸ ਵਿੱਚ ਉਹ ਕਿ ਲੜੀ ਵੀ ਸਿਫ ਚਾਹੀਦੀ ਹੈ ਉਤਨੇ ਪੁਰਨ ਵੀ ਸਿਫ ਚਾਹੀਦੇ ਨੇ ਪੁਰਨ ਅਸਤੀ ਗਾ ਸੇ ਨਾ ਦੱਬ ਕਿਤੇ ਉਸ ਲੜੀ ਚਾੜ ਕੀਤੀ ਬਾਣੀ ਖਲੀ ਲਿਆ ਕੇ ਅੱਛਾ ਉਰਦੇ ਨੂੰ ਦਿੱਤੀ ਜਾਂ ਬਾੜੀ ਜ਼ਰੀਕ ਦਿੱਤੀ ਉਹ ਵੀ ਦੱਬ ਕੀਤੀ ਇਹ ਅਸਾ ਅਸਾ ਕਿਉਂ ਉਸਨੇ ਬਣਦੇ ਇਹ ਵਿਚਕਾਰ ਲਾ ਅਹਿਸਾਸ ਦੇ ਫੀ ਕੁਛ ਛੋੜਿਆ ਅਸਾਂ ਨੂੰ ਸੁਣੋ ਬਗੈਰ ਕੋਣੇ ਥਿਓ ਕੋਣੇ ਥਿਓ ਬਗੈਰ ਰੱਖਿਆ ਤੂੰ ਚੁਣ ਤੂੰ ਬੜਾ ਏ ਬੜੇ ਦਾਦਾ ਬਾਜੀ ਬਿਮਾਰ ਆ ਸੀ ਪਿੱਛਾ ਸਾਸ਼ਾ ਮੈਂ ਵਿਚਕਾਰਲਾ ਪਕੜ ਸਾਂ ਪਿੱਛੇ ਦੋਵਾਂ ਸੱਟਿਆ ਕੁਣਾ ਤੇ ਇੱਧਰ ਇਹਦੇ ਪਲੇ ਨਿਕਲਤਾ ਉਦੋਂ ਨਿਕਲਾ ਬੜੇ ਕੋ ਬਸ ਨਿਕਲੇ ਰੁੱਸ ਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹੀ ਨਾ ਬਸ ਰੁੱਸ ਕੇ ਪਿੱਛੇ ਬੜਾ ਅਗਨੇ ਨਿਕਿਆ ਭਰਾਵਾ ਤੂੰ ਕਿਨ ਮਾੜਾ ਐਸਾ ਅਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਕਹਿੰਦਾ ਆਖੇ ਮਾਸੇ ਰੇ ਮਾਸੇ ਨੇ ਮਾੜੇ ਜਨ ਕੌਣ ਤੰਗ ਕਰ ਸੁਣ ਕਿਹੜੀ ਜਣੀ ਇਹ ਖਰੀਲਾ ਵੀ ਮਾਸੇ ਰਿਹਾ ਸੀ ਫਿਰ ਤਰ੍ਹਾਂ ਖਰਾਬ ਆਸੀਆਂ ਇਹਨਾਂ ਕੋਈ 2 ਨੰਬਰ ਹੋਈ ਦੇ ਇਹਨਾਂ ਕੋ 12 ਗੁਣਾਲ ਕਦੇ ਤਾਂ ਇੱਕ ਹੋ ਗਈ ਇਹਨਾਂ ਕੋ ਗੁਲਾਮ ਨਬੀ ਵਾਲਾ ਐਸਾ ਅਤੇ ਹੋਰ ਉੱਤੇ ਕਿਹੜੀ ਉੱਤੇ ਦੀ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਬਲਾਂ ਕੋ ਕਿਹੜਿਆਂ ਜੀਜਾ ਕੋ ਮਨੀਰ ਉਹਨਾਂ ਕੋ ਹੋ ਗਿਆ ਇੱਕ ਹਿੱਸਾ ਹੋ ਇੱਕ ਹੋ ਗਿਆ ਦੋ ਸੀ ਅੱਛਾ ਦੋਵਾਂ ਕੋ ਡੋਗਾ ਡੂੰਗੀ ਡੂੰਗੀ ਕਹਿਣ ਕਿਹਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਇੱਕ ਜੀਜਾ ਨਾ ਕਿ ਉਹਨਾਂ ਕੋ ਇਹਦੇ ਦੋਵਾਂ ਜੋ ਅਸਾਂ ਕੋ ਇੱਕ ਜਾਈ ਇਸ ਕਿਤੇ ਅਸਾਂ ਨੰਬਰ ਕਮ ਹੈ ਅਸਾਂ ਨੰਬਰ ਇੱਕ ਜਾਈ ਹੈ ਨਾ ਇਹਦੇ ਦੋ ਨੰਬਰ ਹੈ ਇੱਕ ਇਹ ਸਭ ਦਿੱਤੀ ਨਾ ਕੋਈ ਕੀ ਕੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤੀ ਰਾਹ ਪਿੱਛਾ ਆਖਦੇ ਅਤੇ ਇਹਨੂੰ ਦੀ ਰਾਹ ਗਿਆ ਇਸ ਖੁਰਾ ਹੁੰਦਾ ਅਸਾਂ ਉਹਦੀ ਚੀਜ਼ ਬੜਿਆਂ ਕੋ ਤਲੇ ਆ ਕੇ ਨਿਕਲਿਆਂ ਕੋ ਅਤੇ ਇੱਕ ਆ ਗਏ ਉੱਤੇ ਨੂੰ ਇਹਦੇ ਦੋ ਨੰਬਰ ਇਹ ਮੁੱਖ ਪਤਾ ਹਲ ਬਾਤ ਇਹਨੇ ਦਬੀ ਗਈ ਹੈ ਕਸ ਕੌਣ ਕਰਨਾ ਪਰ ਉਹ ਨਾ 4-5 ਗੱਡੀਆਂ ਮੈਂ ਕਾ ਕੱਪਦਾ ਸਾਂ ਮੈਂ ਤਾਂ ਫੀ ਖੋਲਿਆ ਵੀ ਛੇ ਦੇ ਬਾਅਦ 'ਚ ਫਿਰ ਲੈਂਦਾ ਸਾਂ ਚਮਕ ਦਫਾ ਬਲੇ ਫਿਤਨਾ ਹੀ ਉਸੀ ਮਾਸਟਰ ਆਇਆ ਖੁਦਾ ਬਖਸ਼ਿਆ ਪਿੱਛੇ ਲਗਾ ਤੇ ਆਖਾਂ ਹੁਣ ਤੂੰ ਹੀ ਲਾ ਕੇ ਦਫਾ ਗੱਲ ਲਾ ਲਾ